ئۇسۇل PHP دەرسلىكى، 7-قىسىم، PHP شەرتلىك جۈملە، يەنى if else جۈملىسى. شەرتلىك جۈملە ھەققىدە قىسقىچە چۈشەنچە. ئوخشاش بولمىغان ئۇچۇرغا ھۆكۈم قىلىپ تۇرۇپ، ئوخشىمىغان بۇيرۇقنى ئىجرا قىلىشتا ئىشلىتىلىدىغان جۈملىنى بىز شەرتلىك جۈملە دەيمىز. ئادەتتە if، else if ۋە else قاتارلىق بۇيرۇقلاردىن تۈزۈلىدۇ. يەنى ئالدى بىلەن if else جۈملىسىنى كۆرۈپ باقساق، ماۋۇ شەرت قانائەتلەنسە بىر خىل، قانائەتلەنمىسە يەنە بىر خىل بۇيرۇقنى ئىجرا قىلغان مانداق جۈملىنى بىز if else جۈملىسى دەيمىز. گرامماتىكىسىغا قارايدىغان بولساق، ئەگەر ماۋۇ شەرت مانداق بولسا، ئۇنداق ئىجرا قىلىدىغان كود ما يەرگە كېلىدۇ. ئۇنداق بولمىسا، بۇنىڭكى ئىجرا قىلىدىغان كود مانداق بولىدۇ. ئەمەلىي مىسالدىن بىر قارايدىغان بولساق، ما مىسالدا ئاۋۋال بىز سىستېمىدىكى بۈگۈنكى كۈننىڭكى ۋاقتىنى ئالساق، ئەمدى ما ھازىرقى كومپيۇتېردا شەنبە ھازىرقى كۈن. ئەگەر يەكشەنبە بولۇپ قالسا، ھەپتە ئاخىرىڭىز كۆڭۈللۈك بولسۇن دېگەن ئۇچۇرنى چىقارسۇن. ئەگەر ئۇنداق بولماي قاپ قالسا، كۈنىڭىز خۇشال ئۆتسۇن دېگەن ما ئۇچۇرنى چىقارماقچى بولساق، بۇيرۇق مۇشۇ خىل ھالەتتە يېزىلىدۇ. If else ئىككى خىل ھالەتلەم. If ما يەرگە كېلىدۇ، شەرت ما يەرگە كېلىدۇ، else. بۈگۈن ئەمدى شەنبە بولغانلىقى ئۈچۈن ما ئۇچۇر چىقماي، ھازىر ما ئۇچۇر چىقىدۇ. بۇنى بىز ئىجرا قىلغاندىن كېيىن قارىساق، have a nice day. ئەگەر مەن مانى ئۆزگەرتىپ، ما ۋاقىتنى شەنبە دەپ يېزىپ قويسام، ئۇنداقتا بۈگۈن شەنبە بولغانلىقى ئۈچۈن، have a nice weekend دېگەن ما ئۇچۇر چىقتى. ئەمدى else if جۈملىسى. Else if جۈملىسىنى ماۋۇ if بىلەن else نىڭكى ما ئوتتۇرىسىغا كېلىدۇ. بۇ كۆپلىگەن شەرتنى پەرقلەندۈرۈش ئۈچۈن، مۇشۇ if else گە ماسلاشتۇرۇپ قوللىنىمىز. بۇنىڭ گرامماتىكىسىغا قارايدىغان بولساق، ئەگەر شەرت مۇنداق بولسا، ئۇنداقتا ما كودنى ئىجرا قىلىدۇ. Else if، ئەگەر ئۇنداق بولماي قاپ قالسا، ما شەرتنى ئىجرا قىلىدۇ. بۇ else if نى يەنە ما يەرگە كۆپلىگەن else if نى ئىشلىتىۋەرسەك بولاۋېرىدۇ، ما if بىلەن else نىڭكى ئوتتۇرىسىغا. ئاخىرىدا ما else، ما يەردىكى بېرىلگەن شەرتلەرنىڭ ھېچقايسىسىغا چۈشمىگەن ۋاقىتتا ئەڭ ئاخىرىدا ما ئەڭ ئاستىدىكى قۇردىكى كودنى ئىجرا قىلىدۇ. بۇنىڭغا بىر مىسال كەلتۈرسەك، مەسىلەن، ئەگەر ئوخشاشلا بۈگۈنكى كۈننىڭ ۋاقتىنى ئالدۇق. چارشەنبە بولۇپ قالسا، have a nice weekend دەپ چىقارسۇن. ئەگەر ماۋۇ شەنبە بولۇپ قالسا، شەنبىلىكىڭىز خەيرلىك بولسۇن دەپ چىقارسۇن. ئۇنداق بولماي قاپ قالسا، ما ئىككىلا شەرتنى قانائەتلەندۈرمىسە، ئانداقتا have a nice day دېگەن ما ئۇچۇرنى چىقارسۇن دېمەكچى بولساق، بۇيرۇقنى مۇشۇ خىل ھالەتتە يازىمىز. ئاندىن كېيىن ماۋۇ else if نى بۇ يەرگە يەنە كۆپلەپ قوشقىلى بولىدۇ. بۇنىڭكى ئىجرا ھالىتىنى كۆرىدىغان بولساق، have a nice Saturday، يەنى شەنبە كۈنلۈكىڭىز خەيرلىك بولسۇن دەپ بىزگە بۈگۈنكى شەنبە كۈنى ئىكەنلىكىنى ئەسكەرتىپ بەردى.